سرجمیں بلوچستان ءِ وڑا خضدار ءَ ہم گرینڈ الائنس ءِ مرکزی کال ءِ سرا ملازمین ءُ جتا جتائیں تنظیمانی راہشوناں زہرشانی روانکے کشتگ۔ روانک ڈپٹی کمشنر خضدار ءِ دفتر ءَ چہ بندات بوان ءَ پریس کلب ءَ رستگ۔ ایشی ءِ تہا زالبول ملازمین ہم ساڑی بوتگاں۔ ایران ءِ نیمگ ءَ چہ یک دگہ مغربی موسمی سسٹمے بلوچستان ءَ داخل، بازیں دمگاں برفگواری ءُ ہورگواری بیت کنت، چوشکہ چمن ءُ کشگور ءَ ترندیں ہور ءَ پد بازیں دمگاں آپ ءَ گپتگ۔ ہمے وڑا کوئٹہ ءُ کشگوری دمگاں کمیں برفگواری بوتگ، چوشکہ زیارت ءُ قلات ءَ ہم برفگواری بوتگ۔ مستونگ ءُ آئی کشگوراں ہور ءُ برفگواری ءِ رد برجاہ، چریشی ءِ سبب ءَ موسم گیش سارت۔ اے درگت ءَ پی ڈی ایم اے ءُ این ایچ اے ءِ نیمگ ءَ ہیوی مشینری ءِ وسیلہ ءَ دگانی بحالی کار برجاہ۔ کورنگی صنعتی area P N T colony ءَ لوگ ءَ ڈونگی ویل ءِ نیام ءَ ملزماں کروڑوں کلدار ءِ مالیت ءِ تلاہ ءُ زر لٹتگ ءُ تتکگاں۔ پولیس حکام ءِ ردا پنچ ملزماں لوگ ءِ تہا پترتگاں ءُ لوگ ءِ مردماں یرغمال جوڑ کتگ۔ ڈپٹی کمشنر جنوبی جاوید نبی کھوسو ءَ گوشتگ کہ گل پلازہ ءَ سرچ آپریشن سرجم بوتگ۔ میڈیا چہ تران کنان ءَ ڈی سی ءَ گوشتگ کہ مروچی ٹیکنیکل ٹیم گاڑی ءَ بار ماڑی ءِ تہا رونت، ایشی ءَ پد اے ماڑی سیل کنگ بیت۔ انگت ءَ کسی دل دوست بیگواہ نہ انت، گڑا مارا گوں رابطہ بہ کن۔ ڈی سی ءِ ردا 79 بیگواہیں مردماں چہ 13 ءِ کہول ءَ انگت ءَ ڈی این اے سیمپل نہ داتگ۔ پشاور ہائی کورٹ ءِ نوکیں شش ججاں وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ چیف جسٹس پشاور ہائی کورٹ جسٹس ایس ایم عتیق شاہ ءَ جج سوگند داتگ۔ نوکیں ججانی تہا جسٹس طارق آفریدی، جسٹس عبدالفیاض، جسٹس صلاح الدین، جسٹس صادق علی، جسٹس سید مدثر امیر ءُ جسٹس قاضی جواد احسان اللہ ءَ وتی اگدہ ءَ چہ سوگند وارتگ۔ بنو ءِ دمگ ڈومیل چشمی روڈ ءِ سرا پولیس موبائل ءِ سرا ناشرکاراں ارش کتگ۔ پولیس ءِ پسہی کاروائی ءَ دو ناشرکار کشگ بوتگ۔ ڈی I جی ءِ ردا ناشرکاراں وتی ہمراہانی لاش یلہ داتگ ءُ جستگاں۔ تیرہ ءِ جتائیں دمگاں یکشل ءَ برفگواری ءِ سبب ءَ نظام زند اثرمند، چوشکہ پاک فوج ءَ زوت موثر رد عمل دیان ءَ آپریشن بندات کتگ، ہما کہ بازیں روچ ءَ چہ معطل انت۔ ریلیف آپریشن ءِ نیام ءَ برف ءَ پستگیں بازیں گاڑی کشگ بوتگاں۔ تربت ءَ نجی اسپتال ءِ مالک شاہنواز گل رند ءَ آوار جنی ءُ رہائی ءِ بدلہ ءَ مزنیں زرے لوٹ کنگ ءِ ہلاپ ءَ آل پارٹیز مکران ءِ کال ءِ سرا تربت ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءِ سروکی نیشنل پارٹی ءِ مرکزی صدر ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ آل پارٹیز مکران پارٹی ءِ کنوینر نواب شمبے زئی ءَ کتگ۔ پنجگور ءِ دمگ تسپ ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا سلاہ بندیں گلانی سیادی داروکیں ناشرکارانی ہلاپ موثر کاروائی کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ کمانڈر فاروق عرف سرور ءَ ہوار سے ناشرکار جنگ بوتگ۔ بی این پی ءِ سینئر کارکن مکران ہائی کورٹ ءِ بار ءِ صدر ایڈوکیٹ سعید فیض ءَ گرینڈ الائنس ءِ حق ءَ زہرشانی ءِ پلہ مرزی کنان ءَ گوشتگ کہ پرامن احتجاج آئینی حق ءَ انت، آئینی حکومت ءِ سرا زور داتگ کہ ملازمین ءِ حق ءَ نوٹیفکیشن ءِ وسیلہ ہلاس کنگ نہ بیت، پگارانی تہا امتیازی سلوک امتیازی آئین ءِ آرٹیکل 25 ءِ ہلاپ ورزی انت۔ شکارپور ءَ آئی جی سندھ جاوید عالم ارو ءِ پولیس مقابلہ ءَ بیران بوتگیں ایس ایچ او لکی غلام شاہ خمسو خانہ بروئی ءِ لواحقین ءَ گوں تعزیت کتگ، آ خراج عقیدت پیش کنگ بوتگ۔ پاکستان رینجرز سندھ ءَ I S P U police ءَ چیریں ہال ءِ سرا کراچی ءِ دمگ گارڈن بھتہ خورانی ہلاپ کاروائی کتگ۔ آپریشن ءِ نیام ءَ ملزم کانونی برجاہ داروکیں ادارہانی سرا تیرگواری کتگ۔ پسہی تیرگواری ءَ دو ملزم کشگ بوتگ۔ کراچی ءَ سانحہ گل پلازہ ءَ بیران بوتگیں دیلا کالونی ءِ جاہمنند یکیں کہول ءِ شش مردمانی نماز جنازہ وانینگ بوتگ۔ چریشی ءَ پد آ ڈیفنس فیز 8 ءَ کل ءُ کسارت کنگ بوتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ بہادر پور ءِ نزیک بیگواہیں ورنا ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ریسکیو ٹیم ءَ ورنا ءِ لاش تالاب ءَ چہ کشتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار امتیاز بروہی ءِ نام ءَ چہ بوتگ۔ نصیر آباد ءَ شہید عبدالرحیم مینگل فور ڈسٹرکٹ فٹبال ٹورنامنٹ آسر بوتگ۔ فائنل گوازی ءَ دینار فٹبال کلب نصیر آباد ءَ مرحوم لال بخش لاشاری فٹبال کلب جیکب آباد پیلنٹی شوٹ ءَ پروش داتگ ءُ چیمپئن جوڑ بوتگ۔ گوادر ءُ آئی کش ءُ گورا ہور ءُ گواری ءَ پد کور ءُ شیپاں آپ کتگ، چریشی ءِ سبب ءَ ڈکال ہم ہلاس بوتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ روکپتی گواتانی کشگ ءِ سبب ءَ بلوچستان ءِ تیاب دپی دمگاں ہور بوتگ۔ گوادر، پیشکان، پسنی ءُ ایدگہ دمگاں ترندیں ہور بوتگ۔